مساء الخير. جيت لكم بفيديو جديد. النهارده لابسه البيجامه بقى مع انتوا بقيتوا اهلي واخواتي وناسي واحبابي. مش عايزه بقى كل يوم البس تيشيرت واغير، انا قاعده في البيت بالبيجامه كده يعني. المهم جيت لكم جيت لكم بفيديو جديد. وفيديو النهارده انا مستنيه جاري ميسيو جانو اللي انتوا كلكم طلبتوا مني في البث ان انا يعني اعمل معاه حلقه تانية وان انا اتكلم معاه. ايه رايكم في رابطه الطرحه اهو بيرن سامعين؟ ايه رايكم في رابطه الطرحه؟ خليه يرن شويه. طبعا انا عزمته يشرب عندي ميسيو جان وفنجان قهوه، وجبت له شويه جاتو اهو. هروح افتح له الباب بسرعه اهو، عشان انتوا قلتوا لي لازم تشيلوا له شويه جاتو من اللي انت عملتيه اللي هو المعمول، بنسميه احنا جاتو. هروح افتح له الباب واقعد ادردش معاه شويه مع فنجان قهوه واشوف اخباره ايه. هو عامه على فكره حتى وانا ما فتحتلوش معاه مفتاح البيت، يعني لما بتاخر عليه شويه بيفتح بالمفتاح ويدخل. لاني لما بسافر على مصر او بروح بلد يعني للاجازات على طول مفتاح بيتي معاه علشان يجي يطلع على الكلب والقطه وكده. تعالوا بقى نفتح له ونقول له بونجور، خليكم معايا. بونجور ميسي جانو. Bonjour. شفت والله دخل لوحده، ما فتحتلوش بالمفتاح وفتح ودخل. Bonjour. انطري. Bonjour. ويلي علي ويلي، خلي الراجل يعدي عدي. انطري ميسي جانو، bienvenue. Voilà. Qu'est-ce que vous portez avec vous? C'est un C'est livre? le livre, le gros livre. Ah, d'accord. Pour voir des histoires. D'accord, انطري. Bonjour. وادي يا جماعه ميسيو جانو نجم اليوتيوب. ميسيو جانو نجم اليوتيوب. ميسيو جانو نجم اليوتيوب. Bonjour. كل الناس قالوا لي لازم تجيبي معاكي ميسيو جانو بالانترفيو. كل الناس عايزين يشوفوا. انا مش هتكلم كتير. Je parle pas beaucoup aujourd'hui. Oui, C'est non. toi tu parles. Déjà m'intéresse. بون النهارده يا جماعه عايزين تسالوا ايه؟ انا والله مش عارفه اساله ايه. انا كتبت كده سؤالين في ورقه هحاول اسالهم له. اوعى توقع الكاميرا. alors انا ça c'est pour monsieur Janou المعمول. ça c'est pour toi. Merci, c'est gentil Tu ça. prends avec toi, je vais faire. Merci bien, Je merci. te fais un café Ça tout va, à l'heure. je vais me régaler là, c'est bon ça. C'est bon hein. Ah oui, ça j'aime beaucoup. بيحب الجاتو ده قوي يا جماعه. بيحب، Je هو suis بيسميه gourmand, je suis gourmand. جورمون مفجوع. لا جورمون يعني بيحب ياكل. لو عايزه اساله مثلا سؤال، سؤال كده جه على بالي عايزه اساله. ازاي عرفت مراتك؟ ازاي عرفت؟ هخليه يتكلم براحته. هحاول اجيب قلم عشان اكتب، احيانا بنسى اللي هو بيقوله. alors écoutez-moi bien. Oui, je vous entends. Comment avez-vous rencontré votre femme? Ah, comment j'ai rencontré ma femme? Oui. Eh bien, j'ai rencontré ma femme parce que je joue au rugby. Voilà. Ah. Le rugby, c'est un jeu de ballon avec tous les coéquipiers. Et elle venait avec sa camarade, elle venait voir le jeu, jouer. Et elle a trouvé que je lui plaisais. Pourquoi? Parce que j'étais un des plus forts. Voilà. J'étais bien. J'étais un bon jeune homme. À 18 ans, j'étais un homme, hein, déjà. Ah. Bon, alors, voilà, on s'est connus comme ça. Et sensiblement, on a pris connaissance davantage jusqu'au moment où on est arrivé, on s'est mariés. Voilà. d'accord. Voilà. انا سبته يتكلم براحته ما قطعتوش. سالته ازاي عرفت مراتك؟ قال ان هو كان بيلعب رياضه اسمها رياضه الرugby. اكيد كلكم عارفين طبعا الرياضه دي. كان الرياضه دي بيحبها قوي، وهي كانت مره هي واصدقائها وهي وصديقتها واتفرجت عليه على الرياضه دي وهو بيلعب يعني، وهو عجبها قوي. لانه كان هو تقريبا البلو فور، يعني كان اقوى واحد بيلعب اللعبه دي. فهو عجبها وحبوا بعض واتجوزوا. et après sa camarade, elle s'est mariée avec. Oui, sa camarade à elle qui venait avec elle voir le jeu, on joue au rugby, elle a connu mon camarade et elle s'est mariée avec mon camarade. Et moi, je me suis marié avec ça. وصاحبتها اللي كانت بتيجي Voilà. تتفرج عليها. Tout صاحبتها اللي s'est كانت très bien passé. Tout s'est صاحبتها très اللي bien كانت passé. بتيجي معاها تتفرج عليه وهو بيلعب، هي كمان صاحبتها اتجوزت صاحبه اللي كان بيلعب معاه في رياضة الرugby. Votre femme était plus âgée que vous?
Ah oui, elle était plus âgée. Elle avait 7 ans de plus que moi. بسأله مراتك كانت أكبر منك؟ قال لي Mais elle était très, très gentille, كانت أكبر très منه jolie, ب7 très jolie, سنوات، une très jolie personne. بس بيقول إن هي كانت حلوة قوي. Elle était très très belle. Ouais, une très jolie personne. مراته كانت حلوة قوي قوي قوي، وهو كان بيحبها. Vous êtes très amoureux d'elle. Ah, beaucoup, beaucoup, beaucoup. كان بيحب مراته Beaucoup. قوي. Ah oui. كان بيحب مراته قوي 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 قوي. Et c'était mon premier amour. C'était mon premier amour. سامعين؟ كانت J'étais أول jeune, حب، j'avais 18, 19 ans, j'avais à peine. كانت أول حب في حياته، À كان عنده 18 19 ans, سنة. j'étais un homme, à 18 ans. لما كان عنده 18 سنة بدأ يكون راجل، يعني على 18 سنة بدأ يكون راجل بحقه حقيقي. Alors, est-ce que vous rencontrez autre femme après le mariage؟ J'ai rencontré notre femme pour le بقول له mariage. عرفت ست تانية بعد ما اتجوزت مراتك؟ Oui, étant donné, évidemment, c'est presque tout à fait normal. Parce qu'étant donné la profession que je pratiquais, je faisais le conducteur poids lourd. Je parcourais la France dans tous les sens. Ah. Donc, j'allais dans les hôtels pour manger, pour dormir et tout. Évidemment, il s'est trouvé qu'on pouvait se croiser avec des personnes qui... Des jeunes dames, en principe, quoi. Et on sait ce que c'est que la nature. Alors, évidemment, j'ai trompé un peu ma femme, mais sans plus, mais loin, loin de la maison, très loin. C'était une fois à Wavre et une fois à Toulouse. Voilà. بقول له عرفت ست تانية على مراتك بعد الجواز. بيقول لي طبعا بالنسبة لشغله ان هو كان بيشتغل، اللي هو كان سائق العربيات النقل الكبيرة، يعني بحكم شغله كان بينزل بأوتولات، يعني بفنادق وكده، وبحكم عمله كان يعني قابل ستات في حياته. وبيقولوا ان هو يعني اقولها ازاي ربي بالعربي، بس رب بلاقي الكلمة، ان هو يعني خان مراته مرتين. Vous avez trompé votre femme 2 fois؟ Oui, 2 fois, oui. دي حاجة ما تتقالش، ما كنتش أعرفها. Parce que évidemment, il faut quand même... Alors vous n'êtes pas honnête. Pardon? Vous n'êtes pas honnête. Je suis? Pas honnête. Ah, pas honnête dans le sens comme veut croire. Je suis pas honnête, mais j'ai quand même toujours rentré à la maison. Quand j'arrivais à la maison, il n'était plus question de rien. C'était le ménage, je m'occupais de la famille, et puis voilà. Mais on ne parlait plus d'autre chose. بيقول الحاجات دي يعني لما بخش بيتي كل حاجة، يعني الحاجات دي كلها كانت برا البيت. الحاجات دي يعني لما بيخش بيته كان Tout ça restait dehors. الحاجات دي كلها بتقعد برا، يعني بيخش بيته بيهتم بزوجته بأولاده بأسرته. لكن هو كان بيحب مراته. يعني هو بيقول دي حاجة كانت غصب عنه إن غلط، بس مش معنى كان هو ما كانش بيحبها، كان بيحبها جدا يعني لزوجته. Vous regrettez? Est-ce que vous regrettez parce que vous avez trompé votre femme? Je regrette, oui et non, mais c'est un peu je sais pas moi, c'est la nature qui est comme ça. On est puissant, on est, je sais pas, mais un peu, moi je veux dire par là que c'était un peu l'extérieur, c'était un passe-temps, c'était pas de l'amour, c'était un passe-temps. بيقول ده عشان يقضي وقت، يعني ما كانش حب يعني. وبعد كده الناتير، الطبيعة أو طبيعة الإنسان إنه ممكن يغلط. فهو بيقول يعني أنا بقول له أنت ندمان، بيقول لي ندمان أو لا، بس دي كانت حاجة يعني بيقول ما كانش حب، يعني كان يدوبك عشان يعني يقضي وقت ويغير كده يعني، لكن ما كانش حب حقيقي. يعني le vrai amour c'était votre... C'était ma femme. الحب الحقيقي. J'aimais beaucoup ma femme et je me suis aperçu qu'une femme, ça valait 2 hommes. Parce qu'une femme, c'était une volonté pas possible. Pour faire le travail que fait une femme, un homme ne le ferait pas. Faire le ménage, faire la cuisine, s'occuper des enfants, et faire la maternité, mais c'est pas possible. Première levée, dernière couchée, on n'arrêtait pas. C'est pour ça que moi, tout ce que je pouvais faire pour elle, je le faisais. Parce que je m'étais rendu compte que c'était une personne qui était formidable. Une femme, ça vaut 2 hommes. 2. طبعا هو بالنسبة له كان بيحب زوجته جدا. وبيقولوا ان الست بالنسبه له يعني بتساوي زي راجلين. الفود ان فام
سي Ça vaut 2 hommes. ça fait 2 hommes يعني Oui, الفم ça vaut الست 2 hommes. بالنسبة له 2 يعني hommes. يعني كأنها رجلين Ah oui, يعني oui. الست هي أول واحدة بالنسبة له اللي بتصحى وهي آخر واحدة بتنام، هي بالنسبة له اللي بتنظف البيت، بتراعي الأولاد، بتعمل الأكل، Tout ce que fait le ménage, une fille. بتنظف البيت، بتعمل كل حاجة. C'est الفت normal. يعني بالنسبة له الست دي يعني بالنسبة له شيء كبير بيقدره يعني. هنا على فكرة يا جماعة الفرنسيين بيقدروا الست جدا يعني. بالنسبة لهم اللي عملته كفاح السيدة مريم مع سيدنا عيسى عليه السلام، بالنسبة لهم كفاحها ده بيشوفوه حاجة كبيرة جدا، فبيقدروا الست يعني. لما يشوفوا الست يحبوا يقدروها، بيبوسوا ايديها، بيوطوا كده وبوسوا ايد الست. بيعتبروا ان كفاح السيدة مريم يعني بيعتبروا ان المرأة نموذج او السيدة يعني المرأة نموذج للسيدة مريم يعني، او السيدة مريم نموذج للمرأة يعني. On parle des enfants, Non, je parle de Marie, le mari. de Marie et Jésus. Ah, pour le ménage. Non, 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 c'est pas pour le ménage, parce que الست بتشتغل عند اسمها Marie. Alors, racontez-moi votre histoire d'amour avec votre femme. Mon histoire d'amour, c'est-à-dire, qu'est-ce qui est... Mais, comme on s'est connus, bon, comme j'ai raconté déjà. Et puis par la suite, bon, mais, chacun avait son activité. Moi, j'avais mon activité de transporteur de routier et elle restait à la maison. Et sensiblement, on a créé une famille. Nous avons eu 6 enfants. Enfin, 3 garçons et 3 filles. Garçon, fille, garçon, fille, garçon, fille. D'accord. Et c'est là que je me suis rendu compte qu'une femme, c'était formidable. Formidable. D'accord. Voilà. Alors بسأله يعني احكي لي عن قصة الحب اللي كان بينك وبين مراتك. هو بيقول لي طبعا ان مراته كانت فورميدابل يعني، كانت حاجة بالنسبة له كبيرة قوي، حاجة عظيمة يعني. وبعد كده هو عمل معاها 6 أطفال، ولد بنت ولد بنت. كان دايما بيجي ولد une fille un garçon. Un garçon, fille, garçon, fille. alors ولد بنت ولد بنت، جاب 6 أولاد يعني 3 أولاد و3 بنات. Le choix du roi. ده اختيار الملوك عندهم لما بيقولوا الكلام، لما بيجيبوا 6 أولاد بيقول le choix du roi. Alors vous vivez avec votre femme combien de temps? Eh bien, nous avons vécu ensemble 68 ans. Il a fallu que ça soit évidemment... C'est pour ça que je dis que c'est une femme, ça vaut 2 hommes, parce qu'elle est une nature formidable. Seulement, évidemment, le cœur a lâché. Et on a vécu 68 ans ensemble. Et c'est le cœur qui a lâché. 68 سنة Et عاش qui مع nous a زوجته. séparés. Voilà. À mon grand regret, à l'âge, j'étais très, très malheureux. Et ça fait 5 ans que nous sommes quittés. Nous sommes ربنا ظبط quittés. الطرحة أول مرة حطها Quittés, كده. on peut dire, ça, on ne s'est pas quittés. C'est la nature qui nous a séparés, c'est tout. Mais on ne s'est pas quittés parce qu'on s'aimait beaucoup. On كانوا n'a jamais بيحبوا eu بعض، d'histoire. كانوا Rien, بيحبوا jamais. بعض قوي، Jamais d'histoire. عاشوا مع بعض 68 سنة. On s'est عمر toujours aimé comme ما il حصلش faut. بينهم مشاكل ابدا، بس هي ماتت بسبب القلب يعني. القلب وقف وتوفت، ودي طبيعة الحياة يعني. فلما توفت خلاص يعني. بس هو عاش معاها احلى قصة حب، وما كانش بينهم ابدا مشاكل، ما كانش بيحصل بينهم اي يعني. كانوا متفقين جدا، كانوا بيحبوا بعض قوي. دلوقتي عايزه اساله ايه اللي بتحبه عند اي ست يعني، بالنسبه لاي ست ايه اللي بيحبه عند اي ست. alors qu'est-ce qui vous plaît chez une femme? Chez une femme, tout me plaît chez une femme. Et moi, ce que j'ai regardé de suite, c'est son état d'esprit, sa volonté de travail. Bon, on va faire par la suite. Mais là, comme elle s'exprime, son intelligence, sa gentillesse. ذكاء الست وطيبتها، Et gentillesse puis يعني. évidemment, sa beauté de corps et d'esprit. Voilà, son physique, وجمال tout ça. وجمالها Parce qu'une يعني، femme, جمالها c'est une الخارجي femme. والداخلي. Elle est faite pour vivre avec un homme. Un homme, c'est pareil. الست اتعملت عشان تعيش مع رجل يعني. Un homme et une femme, c'est le masculin et le féminin, c'est pour avoir de la أو famille. المرأة اتعملت Voilà. لسعادة الرجل يعني. On s'est toujours, le premier jour, quand c'est vu, ça a été le coup de foudre, pour dire. أول يوم Voilà. شاف زوجته كان يعني كود Tout ce que j'ai pu فيديو après يعني. هو faire sur la حب route, من أول نظرة يعني، ça حبوا n'avait rien à بعض. voir avec l'amour que j'avais pour ma femme. Rien. C'était un D'accord. passe-temps, c'est tout. يعني هو حب مراته قوي من أول نظرة، بس أي حاجة تانية عملها في حياته غلط يعني. كان عشان يقضي وقت يعني. وكان لا جينيس. Là, j'étais là, ouais, la jeunesse. لا جينيس يعني كان الشباب يعني، بقى Voilà. شقاوة شباب وكده. لكن طبعا هو كان لحد آخر دقيقة في عمره بيحبها، وكان معاها، وكان على يعني
في ناس على فكرة سألوني، قالوا لي سؤال مهم جدا، قالوا لي انت ازاي الراجل دوا راح معاكي المقابر وعمل صلاة يعني على صديقه، وبعد كده في فيديو تاني قلت ان هو لا يؤمن. على فكرة انا سألته السؤال ده، اني انا فعلا ما خدتش بالي من الموضوع ده. قال لي انا بقلد الناس اللي بيروحوا المقابر بيعملوا كده، فبقلدهم مجرد تقليد، يعني بقلد اللي حواليا. وعلى فكرة هو بيقول ان والده ووالدته كانوا يعني ناس يعني بيؤمنوا بالله، وكانوا يعني كاثوليك، وهو اصلا اتجوز جواز بالكنيسه، ولما اتولد يعني ودوه الكنيسه وكل شيء. بس هو لما كبر شويه يعني بعد كده، مش عايزه اتكلم في الدين، بعد كده اعتقاداته اتغيرت. بس السؤال اللي الناس سالوه لي ليه في المقابر صلى وهو بتقولي بعد كده ملحد، هو في المقابر بيقول لي انا بقلد الناس لما بيروحوا يعملوا كده، فبقلد زيهم بس مجرد تقليد. انا مش عارفه اساله ايه تاني. الوغ اساله ايه تاني، انا مش محضره اسئله اصلا. النهارده جايباه يشرب معايا. اسكو فولي ان كافيه، فولي فو ان كافيه. Avec plaisir. هعمل له قهوه. J'aime bien le café. انا جايباه النهارده اشرب مع Oui. قهوه، وعشان عملت شويه C'est معمول. offert gentiment. اه وي افيك باغ امور. باغ امور. C'est bien ça. في ناس كمان يا جماعه قالوا لي عيب تبوسي الراجل ده، وايه اللي انت بتعمليه ده. بصوا يا جماعه، الراجل ده زي ابويا، زي ابويا، وانا عشت معاه واكلت معاه واتكلمت معاه اكتر ما عشت واتكلمت مع ابويا. ابويا انا سبت مصر في سن ال20 سنه، وما عشتش مع، أو يعني ابويا توفى بدري كمان. الراجل ده انا بقالي في فرنسا عمر كبير، ومن اول ما جيت وانا بعرفه وبتكلم معاه وباكل معاه وشربنا مع بعض يعني، وجه عندي كتير ورحت عنده كتير. فانا بعتبره ابويا. بقى كده لما ابوس واحد عنده 100 سنه يعني نيتي اب مش حاجه تانية، يعني الناس اللي بيعلقوا. Et la base de la vie, c'est faire plaisir, se faire plaisir d'abord, hein, et faire plaisir le maximum autour de soi. Voilà, la base de la vie, c'est ça. On بالنسبه n'est pas له venu sur Terre pour s'ennuyer, on est venu sur Terre pour profiter des bons moments. Et quand on arrive d'un bon moment, il faut en profiter de suite, voilà. ان Et faire خايفه du انسى bien, الكلام. le plus possible de bien possible à son voisin, à ses amis, tout autour de soi. Si quelqu'un a besoin, il faut essayer de lui rendre service. هو Voilà. بيحب يساعد الناس Et اللي ça fait du حواليه، bien, ça fait du bien à la tête. بيحب يساعد الناس اللي حواليه، يحب يقدم مساعده. بيقول الحياه اتعملت عشان C'est un état d'esprit. ça. نقدم، يعني ان احنا قبل ما يكون هو يعني يقدم لنفسه السعاده ويكون سعيد، يحب يقدم يعني يقدم السعاده للناس التانيين. لو بايده حاجه يعملها للاخرين ان يساعدهم او يقف جنبهم، هي دي بالنسبه له مبدأ الحياه او جمال الحياه بالنسبه له. vous aimez beaucoup aider les autres. J'aime beaucoup. Ça a été presque. On a travaillé comme c'est pour ça qu'on s'est entendu beaucoup avec ma femme, parce que toujours, je faisais toujours le plus que je pouvais pour lui rendre service. Et elle aimait bien, elle voyait bien ce que je faisais. كان بيحب Ça lui يساعد faisait مراته très قوي. plaisir. On est toujours restés d'accord, mais bien d'accord. كانوا متفقين Ensemble, جدا، comme كانوا il faut, متفقين voilà. قوي مع بعض، Parce وكان بيحب qu'on يساعدها قوي. était bien unis, on était bien unis. كانوا متفقين Voilà. جدا، كان بيحب يساعد مراته قوي يعني. Elle كان était بيعمل le même اللي caractère يقدر. que moi. Elle aimait faire rendre service aux autres. Et alors كان les بيحب enfants, يساعد ils مراته، ومراته étaient كانت gâtés, زيه ils كمان étaient gâtés. مراته كمان كانت زيه بتحب تساعد الاخرين. معلش يا جماعه والله العظيم ما اقصد اقطعه في الكلام، لاني بعد كده لما باجي اتفرج على الفيديو بتاعي بلاقي ان في كتير كلام فهماه ونسيت اترجمه، لانه بيقول حاجات كتير. فالواحد لما بيجي يترجم يا اما المفروض اكتب في ورقه، يا اما فما بحبش اقطعه، بس خايفه انسى الكلام او اترجم الكلام اللي بيقوله بالظبط. Alors, maintenant vous êtes tout seul chez vous à la Ben oui, maison. maintenant, oui, ça fait 6 ans, 7 ans tout maintenant. Oui, oui. Ça fait 6 ans. بقاله تقريبا 6 oui. سنوات عايش لوحده. Et je m'ennuie beaucoup, parce que la solitude, c'est mauvais, c'est très mauvais la solitude. بيقول انه Alors moi, الوحده je suis comme tout le monde, j'ai la radio, j'ai la télévision, je fais tourner des disques sur la télévision, et puis... عنده تلفزيون زي كل الناس بيقول. On dit que la musique, ça rend le bruit du silence. الموسيقى بالنسبه له يعني Et puis بتعالج ça donne l'impression السكون. d'avoir une compagnie avec soi, voilà. يعني بالنسبه له الموسيقى بتعالج السكوت اللي في البيت، لكن بيقول ان هو متضايق قوي
قوي وبيعاني من الوحدة، فبيقول لكم Pour l'instant, je fais يعني mes affaires, je fais mes provisions, je roule en voiture, je conduis ma voiture, évidemment. بيسوق Étant عربيته donné وبيعمل que حاجته. 60 ans d'expérience de conduite, عنده 60 سنة تقريبا c'est ce qui بيسوق. me sauve, heureusement que j'ai ma وده اللي voiture. انقذه، يعني ان هو Ah oui. عنده عربيه وخلاه يعني بيساعده انه يكمل بقيه حياته، ان الحاجه الوحيده اللي انقذته في الحياه ان عنده عربيه ولسه بيسوق. لكن بيقول طبعا الوحده وحشه، لكن هو زي كل الناس عنده تلفزيون، عنده راديو، بيسليه شويه التلفزيون، بيسليه الراديو، لكن بالنسبه له يعني برضه اليوم طويل والوحده يعني هو بيتعذب من الوحده. انا عارفه بيتعذب من الوحده، بس فانا بعمل معاه اللي اقدر عليه والله، يعني اجيبه يشرب معايا قهوه، ياكل عندي، اروح له احيانا، بس انتوا عارفين كمان مشاغل الاسره والاولاد والزوج وبتبقى كتير عليا، فما اقدرش، او عندي الكلب وعندي القطه وعندي، يعني الواحد بيعمل اللي يقدر عليه. Faut tâcher de garder toujours son indépendance. Voilà, le principal, c'est ça. Garder toujours son indépendance, de faire ce qui nous plaît quand on peut, avec les moyens que l'on a, mais se garder son indépendance, pas dépendre des autres, attendre que on vienne vous aider, tout ça. Ça viendra peut-être, avec la nature arrivera à descendre avec l'âge, mais pour l'instant, moi, c'est ce qui m'a fait vivre, moi. Garder mon indépendance, faire ce que je veux et prendre le plaisir que je veux. C'est moi qui me fais ma cuisine, qui me fait mes menus et tout ça. Et, je prends des menus tous les jours, un menu nouveau. هو اللي بيطبخ على La فكرة. santé d'abord, la santé, c'est primordial, numéro un, la santé. عنده الصحة هي أهم حاجة في حياته، هو اللي بيطبخ، بيقول يعني هو بيحب يعني يطبخ لنفسه ويعمل كل حاجته بنفسه. vous faites la cuisine tous les jours. Tous les jours, pas tous les jours. Non, je change de menu tous les jours. بيغير Mais des fois, je الأكل fais la كل يوم. cuisine pour un jour ou deux. Je ne fais pas tous les jours, non, mais 2-3 fois la semaine, je fais la هو cuisine, ما c'est vrai. بيطبخش كل يوم، بس تقريبا بيطبخ 3 مرات في الأسبوع. Voilà. بس الأكل اللي بياكله في اليوم يعني ممكن يتغدى منه، ممكن يتعشى منه، بس بيغير المنيو كل يوم، يعني ممكن يطبخ أكلة كل يوم جديدة. Voilà. Pensez-vous y aller dans une maison de retraite un jour? Ah, surtout pas. بس قالوا Alors là, تحب c'est mon dernier souci. Ça, moi, je ne veux pas ni aller dans une maison de retraite, ni dans des hôpitaux. Je préfère qu'apprendre comment mon épouse, un coup au cœur, c'est fini. Voilà. بس قالوا هل Mais أنت pas traîner à droite, à gauche, alors là, être dépendant des autres. Et là, sans compter la souffrance que ça peut amener, à savoir ce que ça peut être. Non, non. S'en aller vite fait, comme mon épouse, le cœur, pam, poum, allez. بس قالوا هل أنت تحب تروح مثلا دار Pas مسنين؟ gêner personne. قال لي لا، يعني دار مسنين بالنسبة له آخر حاجة ممكن يفكر فيها، لا بيحب دار المسنين ولا بيحب المستشفيات. هو يفضل زي مراته يعني يتوفى في البيت، يعني يفضل عايش لوحده، حتى مش مشكلة إنه يعيش لوحده، وبعد كده لو قلبه وقف زي مراته في يوم من الأيام ومات خلاص يموت. بس هو بيقول لي ميزون يعني ميزون دروتيت أو دار المسنين بالنسبة له دي حاجة يعني. هو هنا يا جماعه كل الكبار في السن تقولي لهم دار مسنين، رغم ان في رعايه جميله جدا وعندهم زي الفنادق وعندهم زي ال5 نجوم، بس لما بتقولوا دار مسنين كانك بتقولوا انت رايح تموت وهتستنى الموت هناك، فبيخافوا من كلمه دار مسنين، لان طبعا معظمهم عايشين لوحدهم، معظمهم اولادهم ما بيسالوش عليهم، فبالنسبه لهم دار المسنين دي حاجه مخيفه، حتى لو كان حتى لو كانت جنه. لما بتقول لواحد كبير دار مسنين يعني بتقول له روح استنى الموت هناك، فبيخافوا من كلمه دار مسنين. c'est-à-dire maison de retraite impossible. Non, non, je préfère mourir de même au besoin. C'est malheureux à dire, mais je préfère encore me suicider. Voilà. Oh là là, أنا أفضل أنتحر ولاش Je ne أروح، veux يعني pas موت dépendre, je نفسي. ne veux pas dépendre des autres. À part d'une maladie, dans un hôpital, se faire soigner, mais pas passer des nuits et des nuits et des nuits à l'hôpital non plus. نعم بيقول Non, أنا non. ممكن لو مثلا صحتي تعبانة Je veux ومضطرة أروح garder على mon المستشفى، indépendance au maximum. Voilà. لو Et مضطرة أروح mourir على vite المستشفى. fait. أو لا لا ولي بركوا بيقول إن أنا أموت يعني بسرعة، ولاش يعني دار مسنين، يعني بيقول لو مثلا اضطريت أروح على المستشفى عشان يعالجوني يوم ولا يومين ولا 3 أوكي، لكن يعني يقضي وقت في مكان ليالي وليالي وليالي في المستشفى أو في دار المسنين بالنسبة له يعني يفضل ينتحر أحسن ما يروح. لكن السوليتيد، مع السوليتيد يا جماعة عشان في ناس بيقولوا قولي كلمات فرنسوية شوية، لا سوليتيد هي الوحدة، لا سوليتيد. Oui, la solitude. لا سوليتيد C'est très mauvais la بيقولوا solitude. حاجة وحشة جدا. أنا C'est بيكلمني très على mauvais. فكرة كل يوم بيقول لي أنا بموت وأنا قاعد لوحدي، بموت. فبقول له طب اقعد معايا شويه تعالى، بس ما بقولوش تعالى كل يوم بصراحه، لاني انا كمان بخرج اعمل مشاوير، لكن حرام بيتصل بيا يقول لي مش لاقي حاجه اعملها، بقول له طب ما تروح العب في نادي مع اصدقاء، يقول لي مش حابب. بس vous faites votre course tout seul.
Oui, j'ai fait avec la voiture, j'ai fait je vais à droite à gauche, dans les magasins et tout ça, j'ai fait mes courses. Parce que je ne peux pas marcher beaucoup. ما بيقدرش Voilà, يمشي كتير يعني. j'ai fait une chute d'échelle il y a 4-5 ans, à peu près, oui. Oui. Une chute d'échelle qui m'a esquinté, quoi. Ça m'a affaibli le dos, les vertèbres et tout. Alors maintenant, je marche un peu courbé et je ne peux pas marcher حصلت له longtemps, حادثة، هو je fatigue vite. Voilà. بيروح يجيب الكورس بتاعه Et j'ai la من voiture, العربية. heureusement, j'ai la voiture. عنده بيقول لحسن الحظ عندي العربيه، بيروح يجيب الكورس بتاعه وكل حاجه، بس ما بيقدرش يمشي برضه في السوبر مارشيه كتير، لان من وقت ما حصلت له الحادثه، لما حكيت لكم في فيديو قبل كده، طلع على الشجره، كان بينظف الجنينه وحاول يقص شجره في مكان تاني، فكسل ينتقل بالسلم فراح وقع، فمن ساعتها ظهره بيوجعه قوي فما بيقدرش يعني. المهم يا جماعه، ميسيو جان اهو جبته لكم. انا عارفه ان هو وحيد، وعارفه ان هو بيعاني من الوحده وبيفرح قوي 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 لما بقول له تعالى اشرب عندي فنجان قهوه، بيبقى بالنسبه له يوم عيد، والله بيبقى يوم عيد. بس ربنا يسامحني والله العظيم، انا بعمل معاه اللي اقدر عليه. وعلى فكره يا جماعه، والله انا ما بشتغلش عنده. الناس اللي بيتهموني بيقولوا انت بتشتغلي عند الراجل ده وبتكذبي، انا ما بشتغلش عنده. لو بشتغل عنده انا يكون لي الشرف هقول الشغل ما فيهوش عيب، انا ده جاري وبقدم معاه خدمات انسانيه. لكن انا في واحده كمان قالت لي انت الراجل ده بتعامليه كويس، مستنيه يموت عشان تاخدي بيته او تورثيه. على فكره ميسيو جانو البيت اللي عايش فيه يا جماعه ايجار، وكفايه بقى، وحرام عليكم تظنوا فيا ظن السوء. انا بحبه لله وبساعده لله. Je vous aime bien, Monsieur Jeannot. Moi aussi. Et toi? C'est réciproque. Heureusement qu'on est ensemble. بيقول لحسن الحظ ان انا عرفت. Ça m'aide bien à vivre. Ça m'aide bien à vivre. بيقول لي معرفتي بيكي هو اللي Je vous l'ai بيساعدني. dit déjà une fois. بيساعدني اعيش. C'est ma raison de vivre. Voilà. بيقول لي معرفتي بيكي هي اللي خلتني اعيش، وهي اللي يعني بتساعدني على الحياه، يعني بتخليني اعيش مده اطول يعني. J'espère qu'on se reverra. À plus tard. بيقول اتمنى ان اشوفكم مره تانية، ومع الف سلامه. اورفوار. مع السلامه. انا حساسه جدا ودموعي قريبه يا جماعه. يلا بوسه كبيره. اورفوار.